the sick. Holy, mighty repose those asleep in the Lord. قدوس الذي لا يموت بارك ميراثك ولتكن رحمتك وسلامك حصنا لشعبك. Holy, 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 O Lord of hosts, heaven and earth are full of your glory and honor. إذا ما قالوا الليلويا يتبعوا مسميون قائلين قدوس من الليلويا المجد هو لإلهنا. Intercede on our behalf, O angelic armies, and heavenly orders that he may forgive us our sins. Of Marcos be apostolos, O be evangelistis, be metherechaniem, covente, be monogenis and noti. You have come and enlightened us through your gospel, and taught us about the Father and the Son and the Holy Spirit. وخرجتنا من الظلمة إلى النور الحقيقي وأطعمتنا خبز الحياة الذي نزل من السماء. All the tribes of the earth were blessed through you, and your words have reached the ends of the world. Share in Akobi Martyros, share in Evangelistis, share in Apostolos, of Marcos, be Theoremos. Pray to the Lord on our behalf, a beholder of God, the Evangelist, Saint Mark, the Apostle, that he may forgive us our sins. Share in Akobi Martyros, share in Shoigen Genneos, share in Athloforos, Abbas Chiron, be Refkelin. Pray to the Lord on our behalf, O Christ bearer and martyr. Ask of him whom you have born, our God Savior, to take away our troubles and grant us his peace. We ask you to remember us, O our faithful advocate, for our Lord Jesus Christ, that he may forgive us our sins. تنتشي سنة عظمك يا أم النور الحقيق وتكاثر روح القديسة والتلاء لأن المخلص والعالم أتوا خلص نفوسنا المجد لك سيدنا المسيح فخر رسل إكلي الشهداء تلي صدقين ثبات الكنائس وفر الخطايا نكرزوش بثروة قدوس لاهوت واحد نذكر دانا مجده يا رب ارحم يا رب ارحم. We believe in one God, God the Father, the Pantocrator, who created heaven and earth and all things seen and unseen. We believe in one Lord, Jesus Christ, the only begotten Son of God, begotten of the Father before all ages, light of light, true God of true God, begotten, not created, of one essence with the Father, by whom all things were made, who for us men and for our salvation came down from heaven and was incarnate of the Holy Spirit and of the Virgin Mary and became man. And he was crucified for us under Pontius Pilate, suffered and was buried. On the third day he rose from the dead, according to the scriptures. Ascended into the heavens, he sits at the right hand of his Father, and he is coming again in his glory to judge the living and the dead, whose kingdom shall have no end. Yes, we believe in the Holy Spirit, the Lord, the giver of life, who proceeds from the Father, who with the Father and the Son is worshipped and glorified, who spoke by the prophets, and one holy Catholic apostolic church. We confess baptism for the remission of sins. We look for the resurrection of the dead and life of the coming age. En gosh te vol chayt hen ti anastasis hen yerem mot nemi on che tepi e on et ne yo amin. قرر لنا رحمة ترأف علينا آمين واحفظنا وأعيننا آمين.
وارفع غضبك عنا وافتقدنا بخلاصك واغفر لنا خطايانا. أمين يا رب ارحم، يا رب ارحم، يا رب ارحم. ليل بلوجيتي Bije brosev ki stasite. Ire ne pasi. E tom ne mati so. Sed Rabbi Yesu al-Masih ilame honan. Alladhi khatab talamidhi al-Qiddisin. Rusli latam karamina qailan. Inna anbiyan wa abraran kathirin ishtahu an yaraw ma antum tarawna wa lam yaraw. Wa an yasma'u ma antum tasma'un wa lam yasma'u. أما أنتم فطوبى لعيونكم لنا تبصر أذانكم لنا تسمع فلنستحق أن نسمع ونعمل بأناجيلك المقدسة بطلبات قديسيك. Pray for the Holy Gospel. يا رب ارحم. اذكر أيضا يا سيدنا كل الذين أمرونا وأوصونا أن نذكرهم في سؤالاتنا تضرعاتنا التي نرفع إليك. أيها الرب إلهنا الذين سبقوا فرقدوا يا رب نيحهم المرضى اشفيهم لأنك أنت حياتنا كلنا خلاصنا كلنا رجعنا كلنا شفانا كلنا وقيامتنا كلنا In the fear of God, stand and listen to the Holy Gospel, a gospel according to St. Matthew. May his blessings be with us all. Amen. From the Psalms of our father David, the prophet and king, may his blessings be with us all. Amen. But know that the Lord has set apart for himself him who is godly. The Lord will hear when I call to him. Lord, lift up the light of your countenance upon us. You have put gladness in my heart. Who comes in the name of the Lord, our Lord God and Savior and King of us all, Jesus Christ, the Son of the living God, to whom glory is due forever and ever. Amen. A disciple is not above his teacher, nor a servant above his master. It is enough for a disciple that he be like his teacher, and a servant like his master. If they have called the master of the house Beelzebub, how much more will they call those of his household? Therefore, do not fear them, for there is nothing covered that will not be revealed, and hidden that will not be known. Whatever I tell you in the dark, speak in the light, and whatever you hear in the ear, preach on the housetops. And do not fear those who kill the body but cannot kill the soul, but rather fear him who is able to destroy both soul and body in hell. Are not two sparrows sold for a copper coin, and not one of them falls from the ground apart from your Father's will? But the very hairs of your head are numbered. Do not fear, therefore, you are of more value than many sparrows. Therefore, whoever confesses me before men,
Him I will also confess before my Father who is in heaven. But whoever denies me before men, him I will also deny before my Father who is in heaven. Glory be to God forever. اسمك ليأتي ملكوتك لتكن مشيئتك كما في السماء كذلك على الأرض خبزنا الغد أعطينا اليوم واغفر لنا ذنوبنا كما نغفر نحن أيضا المذنبين علينا وادخلنا في تجربة لكن نجنا من الشرير مسيح يسوع ربنا لأن لك الملك والقوة والمجد والود أمين بارستوس إيسوس بن شويس إنوفيون سو كيري روس كومنتي ومتوفف أمين يريني فاسي ابن موتي إيسو سيد الرب يسوع المسيح ابن الله الوحيد كلمة الله الآب الذي قطع كل رباطات خطايانا من قبل الام المخلص المحيي نفخ وجه تلاميذ قبل الروح القدس من غفرتم خطاياهم غفرت من امسكتموها عليهم امسكت الان يا سيدنا من قبل رسلك الاطهار انعمت على الذين يعملون في الكهنوت في كل زمان في كنيستك المقدسه يغفر الخطايا على الارض يربطها ويحل كل رباطات الظلم نطلب من صلاحك يا محب البشر عبيدك ابائي واخواتي وضعف المنحنين برؤوسنا امام مجدك المقدس ارزقنا رحمتك اقطع كل رباطات خطايانا ان كنا اخطانا اليك بشيء بعلم او بغير علم بجزع القلب الفكر بالقول بالفعل بصغر القلب سيدي العارف ضعف البشر كصالح محب للبشر انعم علينا بغفران خطايانا باركنا طهرنا حاللنا ولنا امين كيريا لايسون كيريا لايسون كيريا لايسون Sona mina lilo ya doxa batri ke yo ke agyom ne mati ke nin ke ae ke esto se ona stoni onon amin teno shevo lengo emoje o ben chois isos be christos es mo ena irente et fez mo ne mo o em viaro mo ne siti nem ni semare bek nainem tekirini o en softem bek laos soti mo no o nainan kiriele ison Kyrie eflogison emin esmoero estimeton iagoni evolgo embi esmo. Be Christos ben noti. Amin esesho. Ya Melek Esselam, a'tina selama, qarrir lana selamak, ighfir lina khatayana, laka al-quwa wal-magd wal-baraka. استجيبنا عندما نناديك بالشكر أبانا الذي في السماوات قدس اسمك ليأتي ملكوتك لتكن مشيئتك كما في السماء كذلك على الأرض خبزنا هذه الغد أعطينا اليوم واغفر لنا ذنوبنا كما نغفر نحن أيضا المذنبين إلينا ولا تدخلنا في تجربة لكن نجنا من الشرير بالمسيح يسوع ربنا لأن لك الملك والقوة والمجد إلى الأبد آمين. الآن محبة الله الآب نعمة ابن الوحيد ربنا وإلهنا مخلصنا يسوع المسيح شركة موهبات وعطية الروح القدس تكون مع جميعكم من أراد أن يمضي فليمضي بسلام سلام الرب يكون مع جميعكم ومع روحك أيضا. طبعا باسمكم جميعا بنرحب بقدس ابونا داود لمعي على محبته يعني عمل لنا يوم روحي في غايه من الروعه من الصبحيه يعني باسم الصليب العدد لوحده يعني كفايه انه بيتكلم على ابونا وبيرحب بيه قد ايه هيكمل معانا دلوقتي النهارده في محاضرتين مع ورا بعض ففرصه تبقى بركه لينا جميله ونتعلم من ابونا ويدخلنا الى الاعماق بتاعه الحياه الروحيه. تنبيه سريع بنفكركم ان بكره القداس ان شاء الله هيبقى من الساعة 8 للساعة 10 أبونا معلش بدرناه نص ساعة علشان أبونا عنده معاد لازم يسيب الكنيسة الساعة 10 فالقداس هيبتدي بدري نص ساعة من الساعة 8 للساعة 10 إن شاء الله هيكون كله أوت بإذن ربنا بنفكركم إن الفيستيفال من الساعة 9
يوم من يوم 9 ليوم 11 سبتمبر. محتاجين فولنتيرز كتير، اللي عندهم استعداد يا ريت يجوا ينورونا، يكتبوا ابلكيشن او هيلاقوا على الفيسبوك او وعلى السايت بتاع الكنيسه ابلكيشن يابلايو، فرصه لكل ولادنا حتى وشبابنا اللي عندهم استعداد ان هم يفولنتيروا في الفيستيفال. بنفكركم بالكورال بتاع سترينجز اوف جوي، من الكورالات الجميله جدا، وفرصه خدمه تراتيل حلوه قوي بنقدم فيها في المناسبات بتاعه الكنيسه. شغالين كل يوم 3 من الساعه 7:30 للساعه 9:30 في الدور الثاني اللي قدام الشابل، في القاعه الكبيره قدام الشابل. برضو يا ريت بنشجع كل اللي يحبوا ان هم يحضروا، يبقوا فولنتيرز في الكورال دوت. وموجود ايضا عندهم صفحه على الفيسبوك ممكن للاشتراك او تبع الموقع بتاع الكنيسه. ربنا يبارك كل الخدمات لاجل مجد اسمه. بنفكركم ايضا في خدمه اطفال تحت من الجي كي لجريد 6 علشان يسيبوا لنا القاعه، لانه بتبقى تشتيت شويه لو الاولاد اتحركوا في القاعه. فبليز بليز اللي عندهم اولاد صغيرين من جي كي لجريد 6 يا ريت يحطوهم تحت، علشان الصوت بيعمل ديستراكشن لابونا وبيوقف التسلسل كده بتاع الكلام الجميل بتاع ابونا. واخر حاجه السي دي بتاع العشوائيات هنلاقيه بره برضو، اللي يحب ياخد منه. وكل التبرعات بتاعته جايه لخدمه العشوائيات، وطبعا دي من احلى الخدمات بتاعت مصر اللي الكل بيشترك فيها. فالسيديهات موجودة بره للي حابب ياخد منها ويحط تبرعات لخدمة العشوائيات. بسم الله أبو الابن والروح القدس الإله الواحد أمين. بشكر أبائي على تشجيعهم، كل سنة وأنتم طيبين. ناخد شوية أسئلة. Is there a plan to translate all your lectures in English? We are trying. I have very few lectures in English. I think you can find it on the application under my name. Or the site, St. Marcus site or Amba Braham site. But we need somebody to help in translation. If anyone like to help, he can give me his contact and we can give him some lectures to be translated. لو حد عنده سؤال عربي أو إنجليزي عاوز يبعته ممكن يبعته. Thank you, Habib. تحاربني حروب الشهوة وتجيلي أحلام كتيرة، بالذات وأنا رايحة أتناول. حرب الأحلام أو الشهوات أحسن علاج ليها المزامير. لما الواحد يصلي مزامير كتير بيلاقي فكره تقدس، فتعلموا دايما بالليل تصلوا مزامير قبل ما تناموا، يا إما صلاة النوم بالمزامير ال 12 بتوعها أو صلاة نص الليل، أو حتى لو اخترت مجموعة مزامير بتحبها وتقولها كل ليلة. عموما صلاة المزامير تدي نقاوة في الفكر وتدي سلام في القلب، فتخلي النوم هادي والحرب تهدى عليك. كمان ساعات الأفكار الشريرة تبقى مرتبطة باللي انت بتسمعه أو بتشوفه طول اليوم. لو واحد بيتفرج على حاجات وحشة طبيعي يتحارب بأفكار وحشة، لكن لو هو محافظ على عينيه وعلى ودانه غالبا ما بتجيلوش أفكار شريرة. كمان قالوا القديسين إن الشهوة مرتبطة دايما بالكبرياء. الشخص اللي شايف نفسه أحسن من الناس أكثر عرضة لحرب الشهوات. الشخص اللي شاعر إنه ضعيف
ومحتاج رحمة ربنا، الحرب دي بتتبخر، شيطان الشهوة مش بيقدر عليه. فلما تلاقي نفسك مغلوب من أفكار شريرة، تأكد إن في بقايا ذات أو كرامة أو كبرياء جوه قلبك، وده بيخليك واقع في إيد الشيطان بسهولة. أخيرا ربنا يسوع علمنا إن جنس الشياطين عموما يقول هذا الجنس إيه؟ لا يخرج إلا بالصلاة والصوم. تصوم كتير، تصلي كتير، الشهوات تروح. سؤال: هل غلط إني عاتب ربنا حتى في حالة الحفاظ على ألفاظي مع ربنا؟ لا مش غلط، لكن في بعض الناس بتعملها بطريقة غير لائقة. يعني أيوب الصديق في لحظات ضعفه كان بيكلم ربنا كلام لا يليق بالله، يعني كان بيقول له: بار أنا لا أبالي. قال له مثلا: أتستذنبني لتتبرر أنت؟ يعني مطلعني غلطان عشان تطلع أنت صح؟ طبعا هنا فيها نوع من الكلام غير اللائق. إلي النبي في لحظة غضب مرة قال لربنا: أأيضا إلى هذه الأرملة قد أسأت؟ طبعا عشان واحد يقول لربنا أنت أسأت، تعبير غير لائق. بس الإنجيل قال لنا أن دول بيقولوا كده عشان يورينا أن في لحظات الضعف الواحد ممكن تطلع منه كلمة إيه؟ زيادة شوية. الأفضل أن الواحد بالتضاع يقول له: أنا مش فاهم يا رب، اسندني بضعف. ولما يشكي عدم فهمه، مش يشكي خطأ ربنا. ولما الواحد بيفترض أن ربنا غلط، طبعا دي لحظة عدم إيمان. مهما كان ربنا شديد في وقت، هو مش غلطان، هو بيعمل كله للخير وكله لخلاصنا. الشاطر اللي إيمانه يبقى ثابت ويقول له: يا رب أنا قابل منك، كل اللي منك حلو. لكن عاوزة طبعا ثقة، وعاوزة إيمان، وعاوزة صلاة كتير. لو عاتبت ربنا ما تخصموش، ما تبعدش عنه. الأفضل إنك تصلي بأي نوع من الصلاة من إنك تبطل تصلي. فلو تعبان وعاوز تصلي، قول أي كلام في الصلاة اللي يريحك. في الآخر برضه هو أبوك، وربنا باله طويل. عندنا مزمور من مزامير صلاة باكر عبارة عن عتاب لربنا، واللي بيصلي باكر كل يوم ممكن يقول: إلى متى يا رب إيه تنساني كل النسيان؟ وده مزمور عتاب. إلى متى أردد هذه المشورات في نفسي وهذه الأوجاع في قلبي النهار كله؟ إلى متى يرتفع عدوي علي؟ وبعد كده ابتدى ينقل من العتاب للتضرع: انظر واستجب لي يا رب يا إلهي، أنر عيني لألا أنام نوم الموت. وابتدى ينتهي من الصلاة إلى التسبيح. سؤال: معلش مش فاهمه، اكتبه أكتر بشكل أوضح شوية. أنت قلت الصبح إن إحنا نرمي قلقنا وطلباتنا على المذبح ونحاول ما نفكرش بعد كده. لو الطلبة من ربنا أو القلق على مرض، هل نطلب opinions ولا لا؟ لو الواحد مريض ورمى الموضوع على ربنا، ده ما يعطلش إنه يروح يتعالج. بس هو بيتعالج متكل، سايب حياته في إيد ربنا، ما بيقعدش يحسبها زيادة. لكن القلق بيبان في ان الواحد عصبي، ما عندوش سلام، بيعيد ويزيد في تفكيره، بيحسبها 100 مرة، ده معناه انه فاقد سلامه. محدش قال ان الاتكال على ربنا يمنع الدواء او يمنع الدكاترة، لا. ربنا يسوع هو اللي سمح بالدكاترة وبالأدوية، فدول في حد ذاتهم مش غلط. طب لو طالبة من ربنا خلف أو أولاد، وطالبة ربنا يوفق ابني البنت الحلال، طب وماله؟
اطلبوا كل الطلبات بس اطلبوا السماء الاول. ربنا قال لنا اطلبوا اولا ملكوت الله وبر. ساعات ام تبقى كل طلباتها النجاح والصحه وجواز العيال طب وبعدين واحنا قاعدين في الدنيا على طول؟ طبعا تفكير مش روح مش كفايه. اللي فاهم ربنا يقول له يا رب عاوز انا والعيال نوصل عندك السماء قبل اي حاجه، بعد كده دول ولادك بقى شوف انت تعمل فيهم ايه. هذه كلها تزاد لكم. اللي يركز في طلب السماء ياخد الارض والسماء. ايه الفرق بين العقاب والتاديب من قبل الرب؟ انا مش بشوف فرق كبير، لان التاديب جزء منه عقاب. يعني لما تقول ان ربنا ادب داود وسمح بمشاكل في بيته، لو قلت ان ربنا عاقب داود صح، ولو قلت ادب داود صح. انت لما بتادب ابنك بتعاقبه ولا لا؟ في ناس بتميز زياده بين كلمه تاديب وكلمه عقاب. هو التاديب هو الغرض، العقاب هو الطريقه. انت بتدي بانشمنت لابنك من اجل الديسيبلين عشان يستفيد، مش بتدي البانشمنت عشان تعذبه خلاص. ربنا اب بيأدبنا بالعقاب، وكل تأديب لازم يكون في وجع والا ما يجيبش فايده، لكن في الاخر بيجيب نتيجه كويسه، ان الانسان بيتضع، الانسان بينتبه انه ما يغلطش. العقاب الابدي بعيد عنكم ده حاجه تاني، ده للاشرار اللي رفضوا ربنا لاخر العمر. دول اختاروا لنفسهم العذاب الابدي او العقاب الابدي. انما كل تاديب او عقاب على الارض غرضه ان الناس تتوب، لان الله لا يشاء الا خلاص الناس، لا يريد ان يهلك احد. فكل تاديب ربنا بيعمله على الارض بيبقى غرضه ان الناس ترجع له. ازاي اعرف ان ربنا زعلان مني؟ ربنا بيبقى زعلان عليك مش زعلان منك. ربنا ما بيخصمش، ربنا مخه كبير. لما الابن الضال زعل ابوه وسرق يعني ضيع الفلوس، الاب ما قفش وخد على خاطره ومش عاوز يقابله، لا، الاب فضل مستنيه يرجع، ولما رجع خده في حضنه والموضوع خلص. فربنا أكتر بيزعل علينا من بيزعل مننا. ويسوء الأمر في عيني الرب لما داود عمل العملة بتاعته. الكتاب يقول ساء الأمر في عيني الرب جدا. يعني لما تظلم إنسان ربنا بيتضايق طبعا، لأنه بيحب الناس كلها. لما بتكسر وصية طبيعي ربنا بيزعل، لكن مش زعله معناه متغاظ منك، مفيش المشاعر الملخبطة بتاعتنا دي عند ربنا. ربنا مش عاوزك تضيع، ربنا شايفك ماشي في سكة ممكن تهلك، فبيبقى زعلان عليك. وعشان كده نصيحتي ليكم لما تغلط بالذات لو غلطة كبيرة ما تطولش، بسرعة اسجد للأرض واطلب الغفران. في واحد لما يغلط زيادة يستكتر يصلي، يستحرم، يحس انه مالوش عين يكلم ربنا وهو عامل عملة. دي حيلة من الشيطان عشان يفضل الواحد بعيد عن التوبة ويفضل معاند. لا، في الوقت اللي تغلط اركع بسرعة واصرخ لربنا، هتلاقي ربنا ياخدك في حضنه، لأن أجمل لحظة هي لحظة التوبة الصادقة عند ربنا، حاجة كبيرة قوي. في خلاف مستمر بين جوزي وبيني، هل ده يمنع التناول؟ ارجع الأب اعترافك. لو في تقصير في محل جوزك يمنع التناول. يعني لو في غلط من ناحيتك وانت اللي قلبك مقفول طبعا يمنع التناول. لكن لو كانت الكنيسة حاولت مع الزوج مرات وهو اللي رافض تماما الصلح وانت بريئة قدام ربنا، ما يمنعش التناول. اللي يحكم الموقف ده أب الاعتراف اللي متابع التفاصيل.
لكن في بعض الناس بتبقى بتكره وبتأذي ودخلة تتناول، دول بياخدوا دينونة، بياخدوا بدل البركة ياخدوا لعنة. خطر قوي ان الواحد يتجاسر ويدخل يتناول وهو مخاصم ومعادي. كلام ربنا يسوع واضح، ان قدمت قربانك على المذبح وهناك تذكرت ان لاخيك شيئا عليك، اترك قربانك على المذبح واذهب اولا اصطلح مع اخيك ثم تعال وقدم قربانك. بعض الدكاترة عاوزين يقولوا لكم على اخبار الميشنز. بنعمة ربنا في نهضة في موضوع الكرازة عموما، كان بيشجعها سيدنا البابا شنودة ودلوقتي بيشجعها ويباركها قداسة البابا تواضروس. والكنيسة بتكرز هنا وفي كل مكان في العالم، لأن الكنيسة منارة للعالم. وولاد ربنا منين ما بيروحوا هم نور العالم، أنتم نور العالم. لكن واحدة من الوزنات اللي فيها بركة حلوة أن كل واحد يتاجر بإمكانياته، فالطب والصيدلة والأسنان والحاجات دي بسبب أن في فقر شديد في العالم، بلاد آسيا وأفريقيا بالذات. بدأنا بنعمة ربنا من كذا سنة حاجة اسمها الميديكال ميشنز، والميديكال ميشنز دي جابت نتائج حلوة قوي وفتحت أبواب كتيرة. للكرازة في بلاد كتير. بكرة إن عشنا في المؤتمر في يوم السبت في لقاء لكل الدكاترة والصيادلة اللي يحبوا يشتركوا. استأذنكم دقايق نعرض الفيديو ده، مش عارف هيطلع على الشاشة ولا لا. دي الميشنز اللي طلعت في 2015، 41 قافلة طبية في 13 بلد، اشترك فيها 214 دكتور وصيدلي. ودول البلاد اللي دخلنا فيها، والدكاترة دول من أمريكا وكندا وأستراليا ومصر والصعيد وجنوب السودان. وزير الصحة نفسه بيقف على أيدينا طول الوقت، تخصصات مختلفة. ساعات الكهنة يشاركوا انهم يصلوا للمرضى. كتير من العمليات ده الوزير بتاعهم ابونا يوحنا من انجلترا كان مشارك. اثيوبيا بيطلعوا كل شهرين على الاقل ميشن. بلاد دي كلها فقيرة جدا وما عندهمش طب يعني بالمعنى، وفي ناس بيرؤي يعني ربنا بيتمجد وبيتعمل معجزات في البلاد دي. أوغندا، يا الخدمة دي محتاجة كل الميديكال والباراميديكال يعني، وديفوار بيتكلموا فرنساوي، اتعملت عمليات كتيرة. وده بيفتح أبواب إنه يدونا كنيسة ويدونا أرض ساعات للكنيسة، ويسمحوا لنا بالخدمة الروحية. دي بلد اسمها ملاوي، توصل بقى من العيادة في الشارع أو في تحت الشجرة. ماليزيا أبونا ماركوس هنا معانا مشارك فيها. توجو، بيشاركوا في الميشنز دي فريق اسمه سمانة. سمانة دول كل دكاترة نورث أمريكا، كندا ونورث أمريكا، عندهم جمعية كبيرة اسمها سمانة، كوبتك ميديكال أسوسيشن أوف نورث أمريكا.
دول عاملين لقاء جوه المؤتمر يوم السبت الساعة 6 اللي يحب يعني المنطقة اللي اسمها لندن يعني. نيبال دي بلد فقيرة جنب الهند. وغانا طبعا في أرقام اتغيرت السنة دي أكتر من كده يعني. السنة دي بنحاول نوصل 65 ميشن. بوليفيا ولاتين أمريكا جرايد بتكتب طبعا المجلات والإذاعات. عدينا الرقم ده بنعمة ربنا تقريبا. أي حد عنده صديق طبيب أو صيدلي أو دنتست أو علاج طبيعي ياريت يبعت لنا البيانات أو يدي أتسابونا ماركوس من يعني مسؤول معانا عن الكرازة. الكونتاكس دي بتفرق أوي عشان اللي بيسألوا عن الخدمة الطبية. طب في مصر، مصر بنعمة ربنا الدكاترة حلوين مغطيين إلى حد كبير. كل الخدمات دي دلوقتي بقت ماشية بحيث كل طبيب بيخدم. في حاجة اسمها خدمة علاجية وقوافل طبية لكل القرى، ودي بيبقى أغلب المستفيدين فيها المسلمين الفقراء، وده بيعمل تأثير نفسي رائع إن الناس بتحب الكنيسة. ونوقف الفتن واللخبطة دي. في برامج توعية صحية، في برامج المسح الشامل، مسح مثلا فيروس سي وفيروس بي كميات مهولة في مصر، بنعمل سكرينينج وبعدين نحولهم على نفقة الدولة أو أطفال مدارس الأحد. فكل دي فيها أنشطة بيشارك فيها آلاف من الدكاترة والصيادلة جوه مصر. أصل في ناس فاكرانا يعني نسينا مصر وبنفكر بس في أفريقيا وآسيا. لا، طبيعي مصر واخدة الأولوية في كل حاجة في الخدمة، لكن يعني في دي خريطة العمل خارج مصر دلوقتي. داخلين على حوالي 22 أو 24 بلد في آسيا وأفريقيا. المشاركة لو حد عاوز بيسجل اسمه فبتجيله المجلة الأسبوعية اللي فيها كل بيانات الخدمة وبيعرفوا التخصص بتاعه، ويعني بيتابع الخدمة سان بول ميديكال ميشنز في العالم كله. شهر بشهر بتبقى فيه أخبار وبيقدر يحدد إذا كان عاوز يطلع أنهي ميشن فأنهي شهر يناسبه وهكذا. سؤال كمان بيقول إزاي أعيش حياة الفرح بربنا وأنا شايف أخويا بعيد عن الكنيسة، أبكي لأجله وأصرخ ليل ونهار. ربنا هيقبل دموعك وصلواتك، ما تيأس. ربنا ما بيكسفش حد بيصلي من قلبه. صلي جامد، استمر في الصلاة، لأن في وقت ما بيبقاش الناس بتسمع الكلام. يعني كتير من الأمهات تيجي تقول لي ابني بعد عن الكنيسة. يا ستي ابنك كم سنة؟ تقول لي 25. طب هنكلمه ازاي؟ ده السن ده بيبقى مش عاوز حد يوعظه ولا عاوز حد يقول له انت غلط. ما فيش غير الصلاة. الصلاة بتعمل كتير، الصلاة بتنقذ النفوس، لكن عاوزة صلاة دائمة وصلاة بحرارة، لأن انت بتطلعه من فم الشيطان، من فم الأسد. فالموضوع مش سهل، عاوزة صلاة وصوم وقداسات. وبعدين لو في خادم شباب هو اللي يتواصل معاه أفضل من الكهنة وأفضل من أهله غالبا. ابني عاوز يترهبن، وولد واحد وبنتي بتشتغل في أمريكا. ربنا يختار له الصالح. خليكي أم قديسة لو ابنك فعلا دي دعوته، ما تعطلهوش.
حاجة تفرح إن واحد يبقى عاوز يدي عمره كله لربنا. إشمعنا لما بيدي عمره للبزنس بنشجعه، لما يدي عمره لربنا نقف نقول له أنت مجنون؟ لا، اللي بيدي عمره لربنا ده أشطر واحد بأي شكل. هما دول اللي فهموها صح وحسبوها صح. أنا مهاجرة من 6 شهور، واحدة مهاجرة وجوزها عاوز يسيب شقته في مصر لأخوه. ربنا يديك حكمة. بصوا يا جماعة، ما تعطلوش بعض في العطاء، لكن العطاء لازم يكون بسرور برضا. الإنسان اللي بيجبر على العطاء لا يقبل عطاءه، المعطي فبسرور. يعني الواحد ما يبقاش سايب وهو متضرر، سايب فلوس، سايب شقة، سايب أرض، يبقى فرحان إنه سابها، سابها لأخوه، سابها للكنيسة، سابها للفقراء، يبقى فرحان لأنه واثق ربنا يكافئه ويعوضه. لكن يفضل دايما إن الزوجين يتشاركوا في العطاء، ما يبقاش واحد بيجبر التاني على درجة عطاء هو مش قدها. يعني ساعات نلاقي مثلا الزوج عاوز يطلع بدل 10% 20%، تبقى مراته إيمانها أقل منه شوية، فتقول له لا كفاية 10% لسه ورانا كليات العيال ولا جواز العيال والكلام بتاعنا ده. يكون هو إيمانه أقوى، يا ستي ربنا ادانا كتير، يفضلوا يتكلموا. أفضل يتفقوا من أن واحد منهم يفرض رأيه على التاني. لكن الشاطر هو اللي ينمو في العطاء، واللي يجرب يعطي بسخاء هيلاقي ربنا بيديله أضعاف. وعد ربنا أمين، الذي يزرع بالبركات بالبركات أيضا يحصد. وفعلا لازم تجربوا ده، أن أنتوا تعلوا عن العشور مهما كانت الظروف. وكل ما تطلع أكتر تلاقي ربنا بيسمع صلاتك أكتر، وتلاقي في بركة في بيتك أكتر، وتلاقي الخير بيجري وراك. تقعد بقى تحسبها وتقول أصله وفصله، ما يبقى عدم إيمان على طول. هي اللي سابت الفلسين كانت بتحسب، دي أعطت كل معيشتها مش أعطت العشور. ولما ربنا جاء الشاب الغني يسأله ماذا أعمل لأرث الحياة الأبدية، قال له احفظ الوصايا، قال له حافظها، قال له بص بقى أنت عاوز تبقى كامل، اذهب بيع كل مالك وتعالى اتبعني. ما قدرش لأنه كان بيحب الفلوس. احنا مش عاوزين الفلوس تعطلنا عن السماء، لكن برضو بحكمة لكي لا نرتقي فوق ما ينبغي. يعني ما حدش يقفز قفزة يكون مش قدها. حتى في العطاء يفضل الرجوع لأب الاعتراف، عشان تبقى الحكاية ايه، ما فيهاش قفزات. نقول ترتيل عشان ما تملوش مني. غير حب لي، عايش علشان يرضيك، مشتاق للسما ولي، عايش علشان يرضيك، مشتاق للسما ولي. يا رب انا مستني تيجي تسكن فيه، هنسى كل الأحزان، هنسى تعب الأيام، وافتكر بس يا ربي إني في قلبك متشان. هنسى كل الأحزان،
أنسى تعب الأيام وافتكر بس يا ربي إني في قلبك متشاف واديني قلب جديد ما فيهوش غير حب عايش علشان يرضيك مشتاق للسما وليك عايش علشان يرضيك مشتاق للسما وليك يا رب انا مستنيك تيجي تسكن فيك يا ربي طهر قلبي ودموعي توسل ذنبي خليني دايما فاكر عينك دي شايفة قلبي يا ربي طهر قلبي ودموعي توسل ذنبي خليني دايما فاكر عينك دي شايفة وديني قلب جديد مفهوش غير حب ليك عايش علشان يرضيك مشتاق للسما وليك عايش علشان يرضيك مشتاق للسما وليك يا رب انا مستنيك تيجي تسكن فيه خليني اعيش على وعدك يا ابني اديني قلبك وعينك هتشوف طرقي ثبتني يا رب في حبك خليني اعيش على وعدك يا ابني اديني قلبك وعينك هتشوف طرقي ثبتني يا رب في حبك وديني ما فيهوش غير حب ليك عايش علشان يرضيك مشتاق للسما وليك عايش علشان يرضيك مشتاق للسما وليك يا رب ليك تيجي تسكن فيه. بسم الأب والابن والروح القدس الإله الواحد أمين. احنا ابتدينا الصبح سلسلة اسمها لنا مذبح، خدنا موضوعين، موضوع شرحنا فيه حكاية المذبح زي ما ذكرها القديس بولس، وشرحنا المذبح بتاع أرض مصر كناحية تاريخية وكتابية. عاوزكم أحكي لكم عن المذبح في حياة أبونا إبراهيم. المذبح يمثل المكان اللي نلتقي فيه مع ربنا، وكلمة مذبح ما بدأتش مع شريعة موسى ومع خيمة الاجتماع، هي أقدم من كده، لأن في ناس تعتقد أن المذبح ده لما ربنا قال لموسى اعمل مذبح نحاس يتحط عليه المحرقات واعمل مذبح تاني للبخور. لا، الحقيقة الكتاب بيذكر كلمة مذبح قبل حتى حياة موسى وقبل الشريعة. يقول بعد هذه الأمور صار كلام الرب إلى إبراهيم في الرؤيا قائلا:
إبراهام هو الاسم القديم لابونا إبراهيم، كان الأول اسمه إبراهام، وبعد ما شاف المسيح وخد الوعد ونجح في اختبار الإيمان قال له من هنا ورايح يبقى اسمك إبراهيم لأنك هتبقى أبو كل المؤمنين. فده لقب جديد خده لما نجح في الاختبار. لا تخف يا إبراهام، أنا ترسن لك أجرك كثير جدا، لأنه كان ساب الدنيا وطلع الصحراء مع سارة وتنازل عن موضوع لوط، سابه ياخد الخير كله وهو قبل أنه يعيش في ظروف صعبة. قال له أنا هعوضك. فقال إبراهام أيها السيد الرب ماذا تعطيني وأنا ماضي عقيما ومالك بيتي هو إليعازر الدمشقي؟ يعني كان صعبان عليه، عمال يعجز وما عندوش ولد واحد، وهو خرج من بلاده على قولة ولادك يبقوا زي رمل البحر، هو ما شافش رملايه لغاية دلوقتي، وبقاله زيادة عن 25-30 سنة في الصحراء ما فيش عيال. وقال إبراهام أيضا إنك لم تعطيني نسلا، هو زي ابن بيتي وارث لي، فإذا كلام الرب إلي قائلا لا يرثك هذا بل الذي يخرج من أحشائك هو يرثك. احنا لسه هنوصل للمذبح دلوقتي، بس أنا بديكم الخلفية عن أحد حوارات أو لقاءات إبراهيم مع ربنا. فقلب إبراهيم رغم كل الرؤى اللي بيشوفها كان فيه جرح، إنه الأمنية الكبيرة اللي جواه لسه ما حصلتش، بيشوف ربنا بعينيه، بيتكلم مع ربنا كصديق. ربنا قال إنه دبار، آمن إبراهيم فحسب له برا، لكن كل ده كوم، والطلبة أو شهوة قلبه لسه ما حصلتش. ودي أول رسالة ليكوا يا أحبائي، مهما قربتوا من ربنا مش معناه أن كل اللي نفسك فيها تاخده في الدنيا. ممكن تقرب من ربنا قوي وتفضل في حتة في حياتك عطلانة كده وانت مش فاهم ليه هي عطلانة، بس ساعات تكون الحتة دي هي اللي بتحميك من كبرياء، من افتخار، تكون هي دي سبب صلواتك الحارة، وربنا له حكمة. مين يقول انه أقرب واحد لربنا عنده طلبة غير مستجابة؟ ما هو كلام، يعني لما تبقى طلبة واحد مننا غير مستجابة يقول ما نصلي بعيد عن ربنا. طب إبراهيم بعيد عن ربنا؟ ده أقرب واحد لربنا، ومع هذا فضلت الطلبة دي عشرات السنين متعطلة، رغم الوعود رغم صداقة الله. كل ده لسه في قلب إبراهيم في جرح. فقال له لا تخف يا إبراهام، أنا ترسل لك أجرك كثير جدا. ربنا في كل مرة نقف قدام المذبح أو نلتقي به بيقول لك كلمة ما تخافش. المذبح دايما بيقول كده، اللي بيصلوا قداسات كتير عارفين كده، تدخل الكنيسة عندك خوف، خوف من المستقبل، خوف على العيال، خوف من خطيتك، خوف من اللي فات، من الفضايح، خوف من الناس. لما تصلي كويس تلاقي الخوف ده عمال يتسحب من قلبك حتة حتة، وما تطلعش غير لما يكون الخوف راح خالص. عشان كده نصيحتي ليكم أي واحد تعبان من المخاوف يتصلي قداسات كتير، القداس أقوى علاج للخوف. المذبح ليه تأثير عجيب إنه ينزع الخوف من القلب مهما كان سبب الخوف ده. لا تخف أنا ترسل لك. ساعات الخوف يكون من الخسائر، خسارة ناس أو خسارة العمر أو خسارة حتى السمعة، ما هو خوف برضو. قبل تكوين 15 أبونا إبراهيم خسر في لغة العالم أكبر خسارة حصلت في حياته، لما وقعوا رعاة إبراهيم مع رعاة لوط في تكوين 13. أبونا إبراهيم كان حريص أن لوط يفضل ابنه، هو مش ابنه، هو ابن أخوه، بس هو اللي رباه، فقال له لا تكن مخاصمة بيني وبينك، اختار لنفسك إن ذهبت يمينا أنا يسارا.
لوط طلع أناني اختار الأرض الخضراء والحتة اللي فيها مية وفيها زرع وهم بتوع غنم. إبراهيم رست عليه الصحراء. تصوروا معايا أخوه خد كل ورث أهله وما سابلوش حاجة. شوفوا تبقى صعبة قد إيه. وبعدين ده الصغير هو اللي خد من الكبير. إبراهيم هو اللي حق له كل حاجة. ساب كل حاجة. لو هو إنسان عادي زينا كان يخاف، طب أنا هلاقي أكل صرة بكرة، طب ده أنا كده البهايم اللي معايا هيموتوا من الصحراء ومش هلاقي عيش. إنما أبونا إبراهيم ما ترددش لحظة، قال له خد اللي أنت عاوز بس نفضل حبايب. وظهر له المسيح ساعتها وقال له أنا مش هسيبك ما تخافش. تكوين 14 أنا عاوز أوصلكم ليه بيقول له لا تخف. إحنا في تكوين 15 قال له ما تخافش. تكوين 13 نجح في امتحان صعب وساب الدنيا كلها اللوط. في تكوين 14 عدت كذا سنة فحصل ان لوط راح اسير عند ملك مع ملك سدوم والبلاد دي كلها دخلت في حرب وكل بتوع سدوم اللي فيهم لوط راحوا اسر. اما ابونا ابراهيم خد رجالته وطلع انقذ لوط وانقذ بالمرة ملك سدوم. فملك سدوم قال له بصراحة بعد اللي عملته يحق لك كل الغنايم، كل ثروة مملكة سدوم ممكن تاخدها إبراهيم. وقال له تعبير كده شيطاني معروف، قال له خد الفلوس وسيب لي النفوس. الشيطان دايما يقول الأوفر ده، خد فلوس وهات نفوس، لأن الشيطان ما يهموش الفلوس، هو يهمه يطلع بنفوس. طب في الوقت ده ممكن أبونا إبراهيم يعوض كل الغنى اللي خسره في تكوين 13 أضعاف في اللحظة دي، ده هياخد مملكة. إنما أبونا إبراهيم قال له أنا ما باخدش من إيد بشر. فقال له كلمة جميلة قوي، قال له رفعت يدي إلى الرب العالي خالق السماء والأرض، لا آخذن منك لا خيطا ولا شراك نعل لألا تقول أنا أغنيت إبراهيم. يعني ايه؟ انا ما باخدش غير من ايد ربنا، ما باخدش فلوس واحد بتاع الدنيا، مش عاوز. انا لما انقذتك انا بعمل الصح. ورفض ياخد فلوس. قام ظهر له المسيح تاني. خلي بالكوا بعد كل امتحان بينجح فيه ابونا ابراهام كان المسيح بيظهر له ويشجعه ويبارك له، ومع هذا ما ادالوش اسحاق لسه. طب يا رب يعني انت شايفه ناجح وحلو فرح قلبه بقى اديله اللي نفسه فيه؟ لا لسه برضه. فإذا كلام الرب إليه قائلا لا يرثك هذا. احنا نرجع بقى لتكوين 15. هو ربنا بيقول له ما تخافش أنا معاك. قال له يا رب يعني خلاص أنا عجزت وهمشي، واللي هيورث لعازر، لعازر الدمشقي ده عبد زي ايه مدير البيت يعني. قال له ده اللي هياخد كل حاجة. قال له لا أنا قلت هيطلع منك. طب هو قرب على 100 سنة وصار قربت على 90 سنة، هيجي إمتى الولد يعني؟ فربنا قال له إيه؟ الذي يخرج من أحشائك يرثك. ثم أخرجه إلى خارج وقال أنظر إلى السماء وعد النجوم. طبعا لما تروح الصحراء عندنا تيجي بالليل تلاقي السماء دي زي السجادة اللي إيه مرصعة نجوم بلا عدد، ما تعرفش تعد. فخده تمشية بالليل كده قال له عد. هيقعد يعد سنة 100 200 500، وبعدين مش هيعرف يعد لأنهم ملزقين في بعض فيتلخبط. إن استطعت أن تعدها، يعني عد لو تقدر. وقال له هكذا يكون نسلك. خلي بالكم أن أبونا إبراهيم ما شافش ولا نجمة واحدة. يعني إيه بيقول له أنا قايل عيالك دي مش أول مرة يقول له حكاية النجوم، بس كل شوية كل ليلة يطلع يقول له كل دول هيبقوا عيالك. طب أنا عاوز عيل واحد لسه شوية، بس هو لسه على كلمة كل دول يبقوا ولادك. فآمن بالرب فحسبه لا بر. يعني كل مرة ربنا يقول له ولادك هيبقوا قد نجوم السماء يقول له أمين يا رب ويصدق. طب يا راجل أنت ما بتفكر، بنقول قربنا 100 سنة وقربت تمشي، بدل ربنا قال كده خلاص. الإيمان اللي يغلب الشك ويغلب المنطق
خلص عقلك يقول حاجة بس بدل ربنا قال حاجة تاني يبقى كلام ربنا يمشي. وقال له أنا الرب الذي أخرجك من كور الكلدانيين ليعطيك هذه الأرض لترسها. أنا من الأول متفق معاك على كده وعارف أنا بعمل إيه. حكاية بص للسماء دي أنا لسه هوصل للمسبح ما تخافوش، بس أنا عايش معاكو حتة بحتة عشان نشوف الرجل ده كان قريب لربنا ليه وإزاي نبقى زيه. حتة اطلع قال له اخرج وبص على السماء. اخرج دي احد معانيها اطلع بره دماغك شوية. صدقوني مشكلتنا كلنا دماغنا، مش مشكلتنا المكان اللي عايشين فيه. تعيش في مصر تعيش في كندا ما بتفرقش، معاك فلوس كتير معاك فلوس قليلة ما تفرقش، المهم دماغك بتمشي ازاي دي تفرق جدا. في واحد مخه شغال شك قلق مخاوف، بكرة هيحصل ايه والولاد هيمشوا ازاي والمشكلة الفلانية والقضية تقول ما انت كده، انت مش شايف ربنا، مش شايف نجوم السماء، مش شايف الوعد، مش شايف العز ان ربنا معاك وبيكلمك وبيدلعك، مش شايف، انت شايف مشاكل وبس. يا حبيبي اطلع، اطلع برا الخيمة وبص على السماء. احنا محبوسين جوه الخيمة وربنا يتكلم ومش سامعينه. فربنا قال لابرام ايه؟ اخرج، تعال نطلع بره كده ونتفرج على السماء. احنا محتاجين نخرج كل شويه، نخرج بره دماغنا، بره قلقنا، بره الخيمه اللي احنا جواها دي. وبعدين في تدريب لطيف ربنا قاله له، قال له عد النجوم. طبعا ده تدريب ليه؟ لانك لو ابتديت عد النجوم كل يوم صدقني حتى لو عملتها حرفيا هتجد لذة بعد شوية. ليه؟ لأن النجوم تمثل حب الله. كل النجوم دي بيقول لك أنا مش مستخسر ده كله فيك. عد، عاوز كام؟ عاوز 100 نجمة؟ عاوز 1000؟ عاوز 5000؟ عد. تفتكروا ربنا عمل النجوم ليه؟ ده النجوم بيقال دلوقتي بالملايين. الفلك اكتشف أن النجوم دي حاجة أرقام خيالية يعني. هو على فكرة عاملها عشان نتفرج عليها ونعدها، عشان كل ما نعد نقول له كل ده عشاني، كل ده ليا، يعني أنا أهم من النجوم. ده النجم أكبر من الأرض مليون مرة، وربنا يقول لك أنا عامل النجمة دي ما فيهاش بشر، منورة وحلوة كده عشان لما تشوفها تقول لي أشكرك، بس عشان تعرف إنك غالي عندي، عشان تعرف إن أنا هخليك نجم بعد كده. عشان كده القديس بولس يقول نجم يمتاز عن نجم في المجد، يقصد القديسين ما يقصدش النجوم العادية. عاوزين يا أحبائي نوصل لفكرة الإيمان حتى لو ربنا ما استجابش. ده تحدي صعب. إزاي تفضل واثق في ربنا تماما وهو بيقول لك ويت يا رب زهقت ويت، وتفضل واثق هيستجيب؟ ايوه هيستجيب. طب يا رب عجزت ويت. طب صرة خلاص مش هتنفع تجيب عيال جاست ويت. طب يعني مفيش فايدة ويت. اوكي، هو ابونا ابراهيم كان ماشي في السكة دي، يحوش فلوس تروح الفلوس للوط، يدخل على بتاع سدوم يكسب الحرب وبعدين هو يتنازل عن كل حاجة. قال له انا ماليش غيرك يا رب. قال له انا معاك. طب ممكن تديني بقى اسحاق؟ لسه شوي. وقال له انا الرب الذي اخرجك من اور الكلدانيين ليعطيك هذه الارض لترسها. فقال ايها السيد الرب بماذا اعلم اني ارسها؟ قال له طب يا رب اديني علامه بس، انت عمال تقول لي هتورث الارض بعيالك. طب انا عيالي دول ما شفتهمش وانا بقيت عجوز خلاص. قال له طب هعمل لك علامة. فقال له، هنا بقى هيبتدي الذبيحة والمذبح. ربنا اللي وصف لإبراهيم يعمل ذبيحة ازاي، قال له خد عجلة ثلثية يعني عمرها 3 سنين، وعنزة ثلثية، وكبشا ثلثيا، ويمامة وحمامة، أنواع من الذبايح. ده كل ده قبل الشريعة، خلي بالكم لسه ما جاش سفر الخروج ولا بقى اللويين ولا التفاصيل، ده احنا في التكوين لسه.
فأخذ هذه كلها وشقها من الوسط وجعل شق كل واحد مقابل صاحبه. عارفين ازاي؟ يعني مثلا يمسك الذبيحة كده خلاص موتها يعني، وبعدين يحط نص قصاد نص كده، لأن كان شريعة المتعاهدين يعملوا كده، الذبيحة يشقوها في النص ويبقى هما ايه بيعدوا بين النصين عشان يتفقوا على الاتفاق. هنشوفها دلوقتي. أما الطير فلم يشق لأنه مش هينفع، صغير مش هيتقسم. فنزلت الجوارح على الجثث، ابتدت بقى إيه الغربان والنسور والحاجات دي هتيجي عشان دي جثث. وكان إبراهام يزجرها، يعني قاعد يهش الطيور، وربنا قال له اذبح ذبح. هو قال يا رب بماذا أعلم أني أرثها؟ ما قالش غير كده، قال له طب اعمل ذبائح. خلي بالكم من المغزى، اللي ثبت إيمانك، اللي يوثق العلاقة، اللي يخليك متأكد أن ربنا معاك الذبيحة. يعني ربنا ما ادالوش إسحاق ساعتها، بس قال له اعمل ذبيحة عشان أنا هديك كلمة دلوقتي هتعيش بيها. إذن المذبح والذبيحة تأكيد للعهد، تثبيت للإيمان، رد على القلق اللي فيك. لما تكون قلقان، ربنا متأخر عليا، ما بيسمع ليش، ربنا ظلمني، أنا زعلت منه، أنا بعدت عنه، لا يا حبيب ارجع تاني، خلينا نظبط الحكاية. فأخذ هذه كلها وشقها وجعل شق كل واحد مقابل صاحبه، ونزلت الجوارح وكان أبرام يزجرها. ولما صارت الشمس إلى المغيب وقع على أبرام سبات، وإذا رعبة مظلمة عظيمة واقع عليه. يعني من الصبح لبعض الظهر مستني ربنا يعمل حاجة ما عملش، فنعس. أبونا إبراهيم كبر فنعس جنب الذبايح، ابتدى يسقط كده. ربنا حابب يوصل له معاني هو مش فاهم، لسه ما عندوش ولا عيل. تنوع الذبايح، اللي يدرس الخروج واللوين بعد كده يطلع ان التنوع ده ريليتد لمستوى الناس. الفقير زي أمنا العدرة يجيب ذبيحة غلبانة يمامتين أو جوز حمام، الغني يجيب ذبيحة غالية شوية، العيلة الفقيرة تتلمع على عيلة فقيرة تانية ويجيبوا مع بعض عنزة أو خروف. فربنا جاب ده كله عشان قال له أنت بكرة يا إبراهيم هتبقى أبو كل المؤمنين، أغنياء وفقراء، كل دول هيقولوا نفسنا ندخل حضن أبونا إبراهيم. كمان حكاية الثلثية دي إشارة للثالوث، إن أي ذبيحة بنقول باسم الآب والابن والروح القدس. التنوع ده لأنه كمان دي ذبيحة عن الكبار وعن الصغيرين، عن الستات وعن الرجالة، وكل أنواع الحيوانات دي تتميز بالإيه؟ ما فيهاش حيوانات متوحشة، كلها حيوانات بسيطة وديعة، تبقى في إيد اللي بيذبحها ساكتة، زي الحمل الوديع يذبح بدون اعتراض. إيه حكاية شق الذبايح؟ ربنا عاوز يشق القلب ويدخل جواه، بمعنى اللي معطلنا عن الإيمان والثقة في ربنا إننا كبريائي، يعني مخلي دماغي ناشفة، فربنا بيبقى عاوز يكسر الدماغ، عاوز يشق القلب، عاوز يكسر ذات الإنسان ويدخل جواها. إحنا أكتر حاجة معطلانا مع ربنا إن إحنا شوية فينا عند وشايفين نفسنا صح، وممكن نستغلط ربنا، ما عندناش بساطة أمنا العدرة أعمل فيا اللي أنت عاوزه، وماله لما يطلع علي كلام وحش، وماله لما سافر وابعد عن بلدي واتغرب، وماله لما عيش في قرية مليانة فقر وغلب، كله حلو كله جميل. ربنا عاوزنا ننظف القلب مش نحافظ على المنظر من بره. سق الذبايح كمان علامة عهد، لأن كان المتعاهدين يمشوا بين الذبايح، وده اللي هيحصل دلوقتي، هينزل ربنا كعمود نور ويمشي من وسط الشق بين النص ده والنص ده، وربنا يتمشى في النص كده عشان يقول له خلاص اتفقنا يا ابونا إبراهيم. كمان في فكرة هنا، الذبيحة بتموت، بمعنى أن ربنا عاوز يموت الرغبة البشرية فينا، عاوزك تقول له أنا مش فارق معي حاجة يا رب، أنا مش عاوز حاجة بدل أنت معايا.
أنا معك لا أريد شيئا في الأرض، من لي في السماء. فالإرادة كل ما تموت يبقى الإنسان ملوش رغبات في الدنيا، كل ما يقرب من ربنا ويشبع به وإيمانه يزيد. إيه حكاية الجوارح بقى؟ الجوارح يا أحبائي هي الشياطين اللي بتحاربنا أول ما نقف قدام ربنا. تيجي تصلي تلاقي مخك عمال يسرح، تيجي القداس تلاقي مخك في الفطار اللي بعد القداس، أو في العربية ركنتها فين، أو في العيال والخناقات، أو في مشاكل الشغل. هي دي الجوارح. المفروض تعمل إيه بقى؟ تقعد تهش زي أبونا أبرام كده. أبونا أبرام قاعد يعمل كده طول اليوم. يبقى تعلموا في صلواتكم يا أحبائي نعمل حركة الهش دي، لأن لما بتسيب نفسك تسرح معناه الذبيحة بتتاكل، يعني خلاص النسور نزلت قاعدة تاكل في الذبيحة، يبقى ما بقتش الذبيحة رايحة لربنا. صلواتنا ضعيفة لأن سايبين النسور والجوارح تاكل منها كتير. القديسين كانوا صلواتهم قوية لأن بيجهدوا بيضبطوا أفكارهم، ما بيسيبوش نفسهم للسرحان. الغريب أن ربنا قصد يتأخر، يعني ده أبونا إبراهيم اللي هو حبيبه لكن ما ظهرلوش من أول اليوم ولا استجاب بدري، سابوا يعيني كذا ساعة لغاية ما ابتدى إيه ينعس وبعدين ظهر له في الآخر. ودي معناها أن احنا بنستعجل في الصلاة يا جماعة، بنستعجل. مرة بقول لواحد صليت، يقول لي صليت، قلت له يعني صليت إيه؟ قال لي يعني، قال لي قلت له أبانا بالذي، قلت له بس ربنا مستني أكتر من كده شوية. قال لي ما هو عارف. قلت له عارف إيه؟ قال لي عارف اللي أنا عاوزه. قلت له بس هو عاوزك تحكي معاه، عاوزك تقعد معاه. تصور لما يكون في واحد مستنيك بالساعات وبعدين تقول له هاي وتمشي، مش حاجة تكبس. إحنا ساعات نعمل مع ربنا كده، يعني نقعد نسمع بعض ونحكي مع بعض ونطول مع بعض، نيجي عند ربنا ونستثقل القعدة ونفكر نزوغ إزاي ونكروت الكلام. ربنا بيحس واخد باله من ده كله، لكن بتواضعه بيفضل ساكت، يقول يمكن بكرة يصلوا أحسن. ما تسيبش الذبيحة بتاعتك تتسرق. يعني إيه؟ ما تسيبش صلاتك تتسرق منك. أنت جوه الصلاة ممكن تغير العالم كله وتغير قلبك، لكن أنت لما بتسيب الصلاة تتسرق لا غيرت قلبك ولا غيرت الدنيا. افتكروا القاعدة دي، لو صليت صح تغير جوه وبر، تغير الدنيا كلها وتغير قلبك. مرة بحكي مع واحد في إنا، بقول له احكي لي عن سيدنا أنبا مكاريوس الله ينيح روحه، اللي كان أسقف إنا، راجل قديس. قال لي الراجل ده علمنا حاجة حلوة، كان يغير ظروف المحافظة كلها من قليته. من قليته يعني إيه؟ في أي مشكلة مع محافظ، مع مدير أمن، مع قرية، مع كنيسة، هو لا يروح ولا يجي ولا يتكلم ولا يحكم، هو يدخل يقفل تاني يوم تتحل. ما اشتغلش غير مع الكبير، هو ملوش دعوة بحد. فقال هو علمنا درس واحد، إنه بيحل كل المشاكل من جوه قليته. طب إحنا ليه مش عارفين نتعلم الدرس ده؟ احنا سايبين الجوارح عمالة تخطف، ياما قداسات راحت من غير صلاة، وياما أجبية اتصلت وكأننا ما صليناش. طب ما احنا مضيعين على نفسنا فرصة نحل مشاكلنا ومشاكل عيالنا ومشاكل بلادنا ومشاكل الدنيا، والأهم من ده كله مشاكل قلبنا اللي مش نظيف. كل ده يتصلح في الصلاة، بس احنا ايه؟ مستعجلين ومش أمناء كفاية زي أبونا أبرام. ده راجل بيشوف المسيح بعينيه، ومع هذا واقف يهش طيور طول اليوم وما قالش انت ما بتردش عليا ليه؟ لا ما قالش، فضل مثابر ومحتمل. لما صارت الشمس إلى المغيب وقع على إبراهيم سبات، وإذا رعبة مظلمة عظيمة واقع عليه. فقال لإبراهيم اعلم يقينا أن نسلك سيكون غريبا في أرض ليست لهم ويستعبدون لهم فيذلونهم. ابتدى ربنا بقى
مش يقول له بس هيبقى عندك عيال، قال له ده انا هحكي لك عن ولادك وولاد ولادك واللي هيحصل لهم بعد كده، خلاص بقى اصحاب بقى، بدل انت دخلت في ذبيحة وكنت امين في صلاتك، ده ربنا مش يديك اللي نفسك فيه، ده يصاحبك بقى ويكلمك عن المستقبل ويقول لك اسرار. ابونا ابراهيم في اليوم ده عرف تاريخ الشعب اليهودي كله اللي هو مش هيحضره اساسا، ده هو هيموت قبل ده كله، انما قال له بص ما انت اولادك بقى هيبقى عددهم كبير، وبعدين هينزلوا مصر ويعيشوا 400 سنه ويتزلوا شويه، ثم الامه التي يستعبدون لها انا ادينها وقت فرعون لما غرق، وبعد ذلك يخرجون باملاك جزيله. ده كل ده بيتحكي وقدامنا سنين، فهمتوا النبوه بتيجي ازاي؟ الانبياء دول كانوا اصدقاء الله، فربنا بيوشوشهم ويقول لهم اللي هيحصل حتى على مئات السنين القادمه. لما قال له بماذا اعلم اني ارثها، في فرق بين انك تبقى عندك شك وعندك استفهام. يعني اديكم مثل من العهد الجديد، ابونا زكريا لما جاله رئيس الملائكه يقول له مراتك هتبقى حامل، استفهم ولا شك؟ شك. قال له ازاي تبقى حامل دي ست عجوزه؟ فقام الملاك قال له انا واقف قدام ربنا وجاي اكلمك، انت مستقل بيا يعني ولا ايه؟ انا واحد من اللي واقفين قصاد العرش الالهي طول الوقت، معايا كلمه من ربنا ان مراتك هتحمل، انت مش مصدق؟ طب خليك بقى ايه ما تتكلمش تاني عشان الكلمه دي. يبقى الشك لا مؤاخذه يعني ما تزعلوش في التعبير، يخلي الواحد يتخرس احسن. فزكريا قال له ممنوع الكلام تاني بدل بتشك. في نفس الاصحاح رئيس الملائكه نفسه راح للعدرة قال لها انت هتبقي حامل، هنا قالت له ايه؟ كيف يكون لي هذا وانا لست اعلم اعرف رجلا؟ شك ولا استفهام؟ استفهام. ليه؟ لانها هي موافقه خلاص، حامل اللي تشوفه، بس طب هتجوز ولا مش عاوز اتجوز؟ قال لا ما فيش جواز. فهنا استفهام. واضح الفرق؟ احنا احيانا بنقع في شك، ربنا يقول ما تخافش كل حاجه هتمشي كويس، تقول له ازاي؟ هنا ازاي دي مش استفهام، ده اعتراض، ده شك. فتلاقي الصلاه راحت طعمها. لو بتستفهم يشرح لك، لكن لو بتشك انت مش هتفهم حاجه. آخر حاجة عاوز أقولها، فقال لإبراهيم اعلم يقينا أن نسلك سيكون غريبا وأما أنت فتمضي إلى أبائك بسلام وتدفن بشيبة صالحة. وفي الجيل الرابع يرجعون إلى ها هنا، قال له هيجوا بقى هنا كنعان مطرح ما احنا واقفين كده، لأن ذنب الأموريين ليس إلى الآن كاملا. يعني قال له أنا مش عارف أخلي ولادك يورثوا الأرض دي عشان شعب الأرض ده لسه إيه في، يعني مديله فرصة تاني يتوب، لما يكملوا شرهم خالص هينزحوا ويجي شاء ولادك يورثوا الأرض. يعني إيه اللي بيحصل لما بنصلي كويس؟ مش بس ربنا هيديك اللي نفسك فيه، دي أسهل حاجة عنده. لما بتصلي حلو وتقف قدام المذبح ربنا بيشرح لك خطة أكبر كتير من حدودك أنت. كل واحد فينا كمبتدئ مركز مع نفسه مع عياله مع مشكلته، ربنا بصص لنا يا ولاد انتوا ولادي بصوا بعناية فكروا بدماغي، انا عاوز العالم كله يرجع لي، عاوز احكي لكم انا بعمل ايه عشان ارجع البشر كلهم للسماء. انتوا هتفضلوا مشغولين بمشاكلكم بس مش تنشغلوا بالموضوع اللي شغلني انا. يبقى ربنا في الصلاة بيطلعك بره مشكلتك وبره نفسك وبيدخلك في موضوع أكبر كتير قوي، إنك تشارك في خلاص العالم، إنك تفهم خطة ربنا وتبقى إيه ابن ربنا بجد، مسؤول مع ربنا عن العالم. تعرف ست عجوزة راحت السماء كنت بتعلم منها الصلاة، كانت تقول لي إيه أنا أصحى الصبح أول ما أفتح عينيا، هي كانت شاطرة في الجغرافيا، كانت مدرسة جغرافيا زمان،
تقول لي كنت أحطش خريطة العالم كلها قدام عناية في دماغي، وابتدي حكي معاه أقول له أخبار أمريكا إيه، مش هيرجعوا لك بقى، طب أستراليا، طب والجماعة اللي في الهند، وتقعد تعمل كده. تقول لي بنسى نفسي بالساعتين ثلاثة وأنا بحكي معاه في العالم. قال لها ست أنت مش عيانة؟ بس تقولي له شفيني. تقول لي وشفيني ليه؟ تفرق إيه؟ أنا مش ماسكة في الدنيا، أنا عاوز أمشي، أنا مشغولة باللي شغله، أنا مشغولة باللي شغله، مش مشغولة بيا. هي دي اللي فاهمة ربنا صح، هي دي اللي بقت صاحبة ربنا. ربنا عاوزنا نصاحبه، عاوزنا نطلع بره دايرتنا الصغيرة دي. إحنا أكبر من كده، إحنا فينا روح الله. يا سيدي ولادك في عينين ربنا، ما تعولش همهم. مستقبلك الأرضي ده كلام بسيط، ده على البيعة، ده هيعدي هيعدي، ما تخافش هيعدي كويس. بس خلينا في المفيد. هتكسب كام نفس قبل ما تسيب الدنيا؟ هتقتني كام فضيلة قبل ما تسيب الدنيا؟ هتعمل خير في ناس قد إيه قبل ما تسيب الدنيا؟ هتفرح كام واحد قبل ما يخلص العمر؟ مش تخلينا في المفيد. تعبير جميل يقول اجمعوا لي أتقيائي القاطعين عهدي على ذبيحة. يعني كل مرة نقف قدام المذبح في القداس يعني بنقطع عهدا مع المسيح. فربنا في اليوم الأخير هيقول ايه؟ هاتولي اللي كانوا معايا في العهد، عهد الجديد. اجمعوا لي أتقيائي القاطعين عهدي على ذبيحة. وكأن الذبيحة هي اللي هتشهد مين يدخل السماء ومين ما يدخلش. اللي قطعوا العهد، اللي بداية من أبونا إبراهيم قطع العهد مع المسيح حول الذبيحة. إحنا دلوقتي نجدد عهدنا الجديد حول ذبيحة العهد الجديد. أختم وأقول يا أحبائي، المذبح هو المكان الوحيد اللي تقطع فيه كل حاجة معطلاك عن ربنا. الشهوات تروح، الشكوك تروح، الأحزان تروح، الضعفات تروح. فكروا كده، مفيش أكتر من كده في حياتنا. يا عندك شهوات غلباك، يا شكوك ملخبطاك، يا وجع في قلبك، يا ضعفات في طبيعتك، كل ده بيتفك لوحده وانت واقف قدام المذبح. طول ما انت في حالة صلاة انت بتتعالج، بتاخد الكيماوي بتاع ربنا وبتخف. لكن لما تزوغ وتطلع بدري او تسرح انت عطلت علاجك. لإلهنا كل مجد وكرامة الأبد آمين. انا طولت عليكم سامحوني. نصلي كده ايه 10 دقايق مع بعض عشان نفكر في المعاني اللي خدناها. تفضلوا نصلي. يا صاحب الحمام يا ملجأ نفسي، أنت فيك الأمان وسط غربتي أحتاج إليك، أحتاج إلي، أحتاج منك قوة لترفعني بقوتك، بقوتك أنت تعين ضعفي. يا سيدي إني أريد العمق فيك
فارني وعيوني وني أريد نور حبي يسطع في دم يا سيدي إني أريد العمق فيك فارني وحيني إني أريد نور حبي يسطع في دم يا صاحب الحنان يا صرختي إليك إني إليك راجعون راجعون إلي راجعون لحضنك لدربك أنا راجع أنا راجع لحضنك راجع لدربك حنان وصاحب الحنان يا نبع قوتي أنت وسط الأحزان وعزيم عهدتي أتوق أن تحيا في يمينكِ أنت بروحك أنت بروحك أنت تقود سيدي غير بروحي فحياتي واملك أن إرادتي تلمس فؤادي وحواسي بل وكل دنياتي يا سيدي غير بروحي فحياتي واملك أن إرادتي تلمس فؤادي وحواسي بل وكل دنياتي يا صاحب الحنان صرختي إليك إني إليك راجعون إليك راجعون لحضنك راجعون يا صاحب الحنان راجعون كل واحد
يقدم توبة عن تقصيره في الصلاة وفتوره ودلعه وكسله، ويطلب من ربنا يعلمه الصلاة. يا رحمن يا رحمن يا رحمن يا الله الآب يا ضابط الكل. آمين يا رحمن يا رحمن يا الله مخلصنا. آمين يا رحمن يا الله سمر. برحام إلهنا الطيب، نشكرك على نعمتك، نشكرك انك مدينا عمر وفرصة نكلمك ونصلح موقفنا ونصلح قلوبنا وننتبه لرسالتنا. نشكرك انك محتملنا يا رب في مشغولياتنا البطالة واهتماماتنا البعيدة عنك. نشكرك يا رب لانك اله طيب تعطي بسخاء، تدينا وعد بنجوم السماء ورمل الارض، ومع كده احنا قلقانين وخايفين ومهمومين وبندور على الامور كأننا عايشين بلا وعد بلا اب بلا اله. ارحمنا يا رب من ضعف ايماننا، ارحمنا يا رب من قلبنا الضيق اللي مش عارف يحبك ولا يحب الناس، ارحمنا يا رب من الكسل في الصلاة والتشتيت. إلهنا الطيب اديتنا فرصة نبقى أولاد أبونا إبراهيم ونعيش بإيمانه ونتمسك بوعدك. ما تسمحش حد فينا يا رب يقع نجمه ويختفي مع الأيام، خلينا كلنا يا رب نجوم في السماء في الآخر، صغيرة أو كبيرة، نجوم بلا عدد. تغاضى يا رب عن أزمنة الجهل، سامحنا يا رب على كل خطية صنعناها بإرادة وغير إرادة، بمعرفة وغير معرفة. انزع مننا يا رب كل فكر لا يرضي صلاحك، كل سرحان رديء، كل عدم تركيز في معرفتك. ادينا يا رب قلب واسع زي قلبك، ادينا إيمان قوي ما يتهزش حتى لو ما استجبتش لصلواتنا، حتى لو الدنيا زنقت علينا. ثبت إيماننا ورجائنا فيك يا رب. بارك المجتمعين، اسمع صراخهم يا رب، فرح قلبهم، ديم نعمتك وسلامك على الكل، على شعبك يا رب في كل مكان. بارك بيوتنا وأحبائنا من أجل أمنا العذراء بركة القديس مريم مرقس وكل قديسيك. اسمعنا لما نقول لك بالشكر أبانا الذي في السماوات، ليتقدس اسمك،
تكن مشيئتك كما في السماء كذلك على الأرض. خبزنا كفافنا واغفر لنا ذنوبنا كما نغفر نحن أيضا. لا تدخلنا في تجربة لكن نجينا من الشرير. أن محبة الله الآب نعمة ابن الوحيد ربنا وإلهنا وخلصنا يسوع المسيح شركة موهبة وعطية الروح القدس تكون مع جميعكم. امضوا بالسلام. سلام الرب يكون معكم. طبعا باسمكم جميعا نشكر أبونا داود على محبته, يعني على يعني الزقة الروحية اللي ادها لنا اليوم النهاردة. ربنا يعوضه. بكرة هيبقى فيه قداس إن شاء الله في الكنيسة. القداس بكرة في الكنيسة زي ما احنا متعودين يوم الجمعة من الساعة 8 للساعة 10. فالقداس بدري نص ساعة, هنبتدي بدري علشان خاطر أبونا مسافر بعد عنده معاد بعد القداس على طول. فأبونا هيمشي الساعة 10 من الكنيسة. فالقداس من الساعة 8 للساعة 10. بنفكركم بالفيستيفال, محتاجين فولنتيرز كتير. ممكن ندخل على السايت بتاع الكنيسة ونعمل ريجستريشن, والكورال بتاع أوتار الفرح اللي حابين ان هم يدخلوا في الخدمة. ربنا يبارك كل الخدمات لمجد اسمه. If you put your children downstairs in the service, please make sure to sign them out. Please make sure to sign them out so we know that they left with you and they're not still wandering around or they kind of like missing, okay? So please make sure to sign them out. لو حطينا أولادنا تحت في الخدمة بعد إذنكم معلش نعمل حسابنا إني يعني بس نمضي إن هم خلاص خدناهم معنا.